урус бисёр Тоҷикистон ба хумон бам дар ко Россия ҳам равем хумон увернем ки Русия медонем спокойно гап мезанем. ممکن ساز اگر شوا زبان دومی تاجیکستان زبان روسی ساز است. حقیقتا من اینجا 3-4 ماه اینجا هستم، از ایران اومدم. بعد تو این چند ماهی که اینجا هستم متوجه شدم که زبان روسی مردم اینجا بیشتر از زبان تاجیک بلد هستن. بعد از این بابت مثلا پیش خودم افسوس میخورم، میگم اینجا تاجیکستان هست، چرا مردم اینجا مثلا زبان تاجیکشون ضعیفتر هستش تا زبان روسیشون. Вот хотя бы взять Конституцию Таджикистана. Там написано, что русский язык – это язык межнационального общения. Где вы видите тут русский язык межнационального общения? А? На остановках, на разговорах, где? Я считаю, что русский язык все равно это язык межнационального общения. Я считаю, что этот язык просто необходим для того, чтобы в будущем мы закрепили свои межнациональные связи между бывшими республиками СССР, а теперь уже СНГ, уже постсоветского пространства, чтобы эта связь не разрушилась. Язык просто необходим, как воздух. پیش از آن که ما درباره اون گپ زدیم که زبان در یکمین درجه زبان تاجیکی باشد در زبان قانونگذاریمون، زبان تاجیکی ما تا الان با زبان انیقیت در زبان تاجیکی هم مثل زبان روسی نیست و با زبان روسی با مردم با عامه فهماتر است نسبت به اون که با زبان تاجیکی رو ما میگیم امروز، ولی خود ما تاجیکان زبان روسی رو بهتر درک میکنیم نسبت به زبان تاجیکی. هر یک شهروند جمهوری تاجیکستان اولین به سطح عالی با زبان مادری خود را داند، تمام پهلوهای زبان نازک‌های فهمیش آن را درک نماید و سپس دانستن دیگر زبان را بر خود جاری نماید. اما به فکر من به اندیشه من یگان ضرر نداره، برای خاطر آنکه رابطه‌های ما با فدراسیون بسیار زیش است. شما راضی هستید که زبان روسی زبان دوم دولتی نه، من راضی نیستم. برای چی راضی نیستید؟ خب چرا راضی نیستم؟ چون که وطن، هر یک دولت، هر یک ملت باید زبان ملی خودش را داشته باشد. یک دومش که وقتی که زبان یک نفر، یک دولت و یک ملت دیگر رو میگیری، بعد خیلی علاقه‌مندی میشد. بعد این یک زبان روسی چی میگن؟ یک اصطلاح خوب هم زویسی میشد.